والله اني ملتزم بالصمت ولساني حصاني، واي واحد ما يقدر قيمتي بعدت عنه. اشتكي للناس لو هذا الزمن حطم كياني، مبتسم حتى ولو في داخلي 70 ونه. ما ارتكيت الا على نفسي على قسوة زماني، والخطأ اللي ما كسرني فعلا اتعلمت منه. ما تعلمت ارمي انسان من خلفي رماني، ولا تعودت انبش اوجاع الجروح المستكنه. طيب القلب اذكره بالطيب وانسى من نساني، والحق ودق فيه وخليته يظن اللي يظنه. ملتزم حدي مع كل البشر قاصي وداني، ما علي من شخص يظهر لي عتب ولا يكنه. الوفا والطيب عنواني وميزاني لساني، الكلام الشين وقعه مثل طعنات الأسنة. ودنا صافي وما بعيوننا بين المحاني، ما لنا في الغام من غنه ولا من غير غنه. احذر الكذاب والبياع والشخص الأناني والمجامل ذي يعلق ضحكته بأطراف سنه. واقتدي بأهل الطموحات الكبيرة والأماني، وامشي بين الشوك ما دام ان نفسك مطمئنة. لا تحن ولا تظن ولا تضيق ولا تعاني عند من يعطيك تقديره وقلبه فيه منه. العدو أحيان صاحب والمحب أحيان شاني، والحقود أحيان طيب والمسامح فيه أنه. التجارب تجعل الإنسان يصبح شخص ثاني، والمواقف كم تبين لي بشر كنت أحسبنه. العباد أجناس والدنيا ابتلاء والعمر فاني، وإن كان الطيب فرض في كرامة الإنسان سنه.